اکثر میݙے ٻچیاں دے سوالات ہوندن، میݙا ابا ایویں ساری زندگی گزرسی؟ او میݙا ٻچہ کیا کروں؟ کیا میں خوشی کولوں تاں گھدی ودا اتھاں؟ سر جی، کوئی والدین نہیں چاہندا کہ میݙے ٻچے اتھاں ہوون۔ میݙا ناں اعجاز ہے سر۔ تقریباً 2008 کولوں ہی کم ہے۔ اساں سر اٹاں تھپینے ہیں، اٹاں گھنݨ دی گنجائش کائنی، صرف تھپݨ دی گنجائش۔ گھر ساݙے ݙیکھ گھنو، بارش جیں ویلے آندی ہے، پتہ لڳدے ہݨے چھتاں۔ ایں کم ہے سر، ٹیکسٹائل ہے کم کریندے ہاسے، ٹیکسٹائل انڈسٹری تباہ تھی ڳئی۔ ول ایݙے آ پھتھے ہیں، چلو بھئی، روزگار تاں ہے، رزق حلال، ٻچیں کوں ایݙے پھسائی پئے، آپ ایݙے رلے پئے، نہ ٻچیں دی تعلیم ہے، نہ کجھ ہے۔ میݙے ٻچے سر چھی ہن۔ چھی ٻچیاں دے وچوں ہک ٻچے کوں میں ستویں چوں فارغ کرا گھدے، گھر نہیں چلدا۔ ݙوجھا ٻچہ میٹرک کیتی کھڑے، میں آکھو، او وی اڳتے خرچہ اٹھاوݨ دی ہمت نہیں۔ ٻالیں دی تعلیم کیویں سر؟ حالات تہاݙے سامݨے ہن، مہنگائی تہاݙے سامݨے ہے۔ اساں تاں ہر سسٹم کولوں ایویں آکھو چلے ڳئے۔ رشتہ داری کولوں دور تھی ڳئے، سنگت ساتھ کولوں دور تھی ڳئے، مہنگائی وچ اتنا او حالات خراب کر سٹے۔ کیا زندگی گزردی پئی سر؟ زندگی دا پچھدے کیا؟ اے زندگی ہے؟ کیا اساں انسان کائنی؟ عمر تھی ویسی میری 46، 47 سال، جیندے وچ 34 سال مزدوری دے گزرے۔ گرمی آندی ہے، انسان ہے سر، لیکن کیا کروں، مجبوری ہے۔ اگر اتھاں نہیں سے آندے، گرمی کم نہیں سے کریندے، روزگار بھی ہے تاں کوئی کرنا، گھر روٹی نہیں پکدی، کیا کروں؟ زہر ہے سر، بیماری کیا، ٹیسٹ کرا گھنو، تقریباً سارے بیمار، تقریباً سارے۔ بھائی، زیادہ تر ویکنیس، کمزوری، یعنی نہ اچھی خوراک، کم اے ہے تہاݙے سامݨے، اچھی خوراک کھاوݨ کوں۔ ہݨ اتھوں ویسن تقریباً لوگ چٹنی کٹ کے روٹی کھاسن، کافی بندہ چٹنی کٹ کے روٹی۔ کجھ کولوں کوئی سالن دے پیسے ہوسن تاں ہوسن، نہ تاں تقریباً چٹنی۔ اے حالات۔ اے یعنی کم دا سارا کوئی ٹائم ٹیبل کوئی ہے۔ جس ٹائم آؤ، جس ٹائم جاؤ، گرمی کولوں بچݨے تھوڑا رات دا وقتی اٹھی آؤ، رات دا سکون کرو۔ یعنی سارے ٻچے کوں وچ رلا کے 1000، 1500 ݙیہاڑ بݨ ویندی ہے، 1600۔ ہݨ میݙے نال ݙو ودن تہاݙے سامݨے۔ ݙوہیں ٻچے میݙے پڑھݨ والے ہن، ذہین ٻچے ہن۔ کڈھ ڳئے۔ سر کڈھ نہیں رڑدا گھر۔ ہݨ چلو میں آہداں داخلہ ہی کرا گھنوں ݙاہویں والے دا۔ اڳوں خرچہ کیویں ہوسی؟ آوݨ جاوݨ، تعلیم، خرچہ، کتاب، کیا کروں؟ بجلی دا بل ݙر کے ہک پکھا چلیندے کھڑے، تقریباً میرے خیال دے چار ہک ہزار آ ویسی۔ اے ٻچہ شودا مزدوری کرݨ دے قابل۔ مجبوری دے تحت گھن ہے۔ 500-600 کما سڳدے ہو، 500-600 نال گھر نہیں چلدا۔ میکوں ݙسو، 500-600 نال کیندا گھر چلدا؟ او ساݙی ڈیمانڈ تاں پوری نہیں تھی سڳدی سر۔ اساں تاں اے چاہنے کہ ساکوں اتھاں منڈی راہوݨ، ساݙے گھر دی ضرورتاں ٹوٹل پوریاں کرن۔ ݙیون، کشا نہ ݙیون۔ حکومت کولوں ایہا اپیل ہے، کوئی مہربانی کرن، کوئی ساݙے حال تے رحم کرن۔ اساں وی تاں پاکستانی ہاں، ساݙا وی تاں کجھ حق ہے۔ کائے نہیں حق۔ انہاں کوں چاہیدا ہے، مریم نواز ایں ٹائم ہے، اوکوں چاہیدا ہے کوئی توجہ ݙیوے ساݙے اتے۔ ساݙا کوئی حال نہیں۔